تے جواب ݙتیا ہے بھانویں کہیں تے سوال کیتے، کمال کیتے۔ جواب ݙتیا ہے بھانویں کہیں تے سوال کیتے، کمال کیتے۔ اساݙا جا جا تے یار ساݙے جو حال کیتے، کمال کیتے۔ جواب ݙتیا ہے بھانویں کہیں تے سوال کیتے، کمال کیتے۔ اساݙا جا جا تے یار ساݙے جو حال کیتے۔ اساݙے وہم و گمان وچ وی نہ ہا جو ایویں جدائی پوسی۔ اساݙے وہم و گمان وچ وی نہ ہا جو ایویں جدائی پوسی، اے کم رقیباں وݙی مہارت دے نال کیتے۔ اساݙے وہم و گمان وچ وی نہ ہا جو ایویں جدائی پوسی، اے کم رقیباں وݙی مہارت دے نال کیتے۔ کتھائیں پرائے فساد کیتے، کتھائیں ذاتی مفاد کیتے۔ کتھاں کتھاں ساکوں دوستاں استعمال کیتے۔ نویں محبت دی راہ ڳولیندے ہوئے پراݨی تے آ کھلوندے۔ اساݙا کردار پھر پھرا کے تیݙی کہاݨی تے آ کھلوندے۔ نویں محبت دی راہ ڳولیندے ہوئے پراݨی تے آ کھلوندے۔ اساݙا کردار پھر پھرا کے تیݙی کہاݨی تے آ کھلوندے۔ فقیر آکھے سچی محبت سݨپ دی ہر شرط توں بری ہے۔ فقیر آکھے سچی محبت سݨپ دی ہر شرط توں بری ہے۔ تݙاں میں سمجھاں جو دل میݙا کیوں اوندی ٻلاݨی تے آ کھلوندے۔ اور میکوں تاں لڳدا پیا ہے جنت تے کربلا نال نال ہوسن۔ میکوں تاں لڳدا پیا ہے جنت تے کربلا نال نال ہوسن، جو ذکر ماکھی دی نہر توں تھی کے انت پاݨی تے آ کھلوندے۔ میکوں تاں لڳدا پیا ہے جنت تے کربلا نال نال ہوسن، جو ذکر ماکھی دی نہر توں تھی کے انت پاݨی تے آ کھلوندے۔ کجھ پیار دا اعتبار ݙے، سچ دا علم توں وی تاں چا۔ میں چائی کھڑاں تیݙی قسم، میݙی قسم توں وی تاں چا۔ ہر کوئی جو میݙی ذات تے انگلی اتھے چیندا ودے۔ ہر کوئی جو میݙی ذات تے انگلی اتھے چیندا ودے۔ اڄ کل تاں میں کہیں دا وی نہ، تیݙا تاں ہم توں وی تاں چا۔ واہ، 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 واہ۔ ہر کوئی جو میݙی ذات تے انگلی اتھے چیندا ودے۔ اڄ کل تاں میں کہیں دا وی نہ، تیݙا تاں ہم توں وی تاں چا۔ بیکار وچ انکار دا اے بھار کیوں چائی ودے؟ واہ، واہ۔ بیکار وچ انکار دا اے بھار کیوں چائی ودے؟ اعتبار دی چس پیار دی ٻانہیں تے سم توں وی تاں چا۔